هجي تون هي هٿ جو هٿ ۾ ڏيس نه بيعت ڪري ته اهو هٿ تنهنجو وڃي رسول الله جي هٿ ۾ ملائي ڇڏي. بهرحال اڄ ڪلهه ته بابا جيڪڏهن وڏو ڪو راشي آفيسر آ، پير صاحب ويٺو ئي اتي آ. چانهه به ان جي پيئندو، ماني به ان جي کائيندو. جيڪڏهن تنوير اشفاق ۽ سائين محمد نواز چونس مهرباني ڪري اسان جي چانهه پي، ٽائيم ڪونهي سائين کي. حبدار تو وٽ ٻئي دفعي اينداسين. پر ياد رکجان خدا جو قسم آ، خدا جو قسم آ، صحابي ٿا چون سواء ڪلمي جي، ڪلمي ۾ آ نه لا اله الا الله، ان سواء ڪلمي جي لا کان سوا اسان ڪڏهن مصطفيٰ کان نه ٻڌي. غريب دعوت ڪري ته به آمنه جو لال هليو اچي، جيڪڏهن مسڪين دعوت ڪري ته به هليو اچي، ابوبڪر دعوت ڪري ته به سرڪار هليو اچي، حضرت عمر ڪري ته به هليو اچي، جيڪڏهن سهڻو بلال ويهي ته به هليو اچي، ابو هريرو عرض ڪري ته به نبي سائين لبيڪ چوي، اها ئي ته ڳالهه آ ته مصطفيٰ جا عاشق مصطفيٰ جي لاء ديوانا هوندا ها ته محبوب جي ذات بابرڪات به پنهنجي عاشقن کان پري ڪو نه ٿيندا. ائين آهي يا نه؟ منهنجا دوست عزيز مسلمان ڀاء، پيء ماء جو ادب ڪر. حاجي غلام نبي مهيسر کي سڄي سنڌ ٿي سڃاڻي. بلڪ ٻاهرين ملڪ وارا به سڃاڻن ٿا. الله جو قسم آ ان کي دعا به پنهنجي امڙ ۽ ابي جي هئي. چوندو هو امڙ مان صفا اڻ پڙهيو آدمي پر تنهنجون دعائون اٿم. امڙ آئون صفا اڻ پڙهيو آدمي پر تنهنجون دعائون اٿم پر تنهنجون دعائون اٿم رب جون نگاهون اٿم پر تنهنجون دعائون اٿم. امڙ آئون صفا. صفا اڻ پڙهيو آ پر تنهنجون دعائون اٿم امڙ آئون صفا اڻ پڙهيو. پر تنهنجون دعائون اٿم رب جون نگاهون اٿم پر تنهنجون دعائون اٿم. ۽ اوهان ڇا چوندا آهيو ته ماء جي قدمن ۾ جنت آ. ائين نه بابا؟ امڙ جي قدمن ۾ جنت آ. ۽ بابي جي قدمن ۾ ڇا آهي؟ حديث پاڪ ٻنهي جي لاء چيو آهي، توهان جي بابو ۽ امڙ اوهان جي پيء ماء جي قدمن جي هيٺئون جنت آهي. سبحان الله. جاڳو ٿا دادا؟ او ابو اما جڏهن ٻچي کي دعا ڪندو آهي نه ته اها دعا منهنجا دوست عزيز عرش کان مٿي هلي ويندي آهي. هاڻي درود پڙهه ته مان ڳالهه پوري ڪيان. ڀاء هن کي سيٽ ڪر ڇا مسئلو آهي هن سان؟ ڪمل گهٽ ڪمل وڌ. صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. ابا دل چئيو ٿي درود پڙهڻ تي. پوئين پوئين کان ٿو پڇان مان پوئين کان ٿو پڇان مان به ته ڏسان ٿو ته ڪهڙا ٿا پڙهن پڙهو ته ڪير به ڪونه ٿو سڀئي وات کوليو مبارڪ زبان مبارڪ کوليو پڙهو صلي الله يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله امڙ جي خدمت ۾ حضرت مخدوم عبدالرحيم گروڙي رحمت الله تعالي عليه. منهنجا ادا حاضر ٿيو آ. ماسائڻ فرمائي ٿي ٻچڙا ڏي خبر تون ته جهاد جي لاء تيار ٿيو آ. اڳ ۾ ماء پيء جو حق آ. اهي حق اسان جا لاهه پوء ڀلي جهاد تي وڃ. ماء جي قدمن تي ڪري پيو آ چئي ٿو منهنجي جيجل ماء مان ڪير ٿيندو آهيان جو تنهنجو حق لاهي سگهان. پر هڪڙي ڳالهه توکي ياد ڏياريان ٿو جيڪڏهن توکي ياد هجي ته پوء سمجهجانء ته ٿورو گهڻو ڪجهه نه ڪجهه تنهنجي خدمت ڪئي اٿم. امان چيو ته ٻڌاء. امڙ کي چي امان تون ستن اٺن سالن جي هئين، تون پنهنجي بابي سائين جي گهر رهندي هئين. بابو سائين توکي ٻڪريون ڇوڙي ڏيندو هو، پوء جهنگ مان چاري ٻوٽي ايندي هئين. اهو سلسلو هلندو رهيو. تنهنجي عمر اٺ نو سال هئي. هڪڙي ڏهاڙي تون ٻڪريون ڪاهي جهنگل ۾ وئينء. اوچتو شام جي ٽائيم تي برسات ايتي ۽ طوفان آيو جو ٻڪريون ڀڄي ويون الائي ڪاڏي. تون خوف مان روئندي روئندي ڀڄندي ڀڄندي هڪڙي کامي ۾ کڏ ۾ ڪري پئينء. پريشاني جو عالم هو. پوء ان ٽائيم تي هڪڙو گهوڙي سوار آيو ان کي نقاب آيل هو. توکي کڏ مان ڪڍي پاڻ سان گڏ گهوڙي تي ويهاري توکي پنهنجي والد جي گهر ڇڏي ويو. امان ڳالهه ياد ٿي؟ امان سائڻ فرمائي ٿي قبلا پٽ ڳالهه مون کي ائين ياد آ ڄڻ تون مون سان گڏ هئين. بلڪل ياد آ. چي امان اها خبر اٿي ته ڪير هو؟ چي نه ابا مون کي خبر ڪانهي. پاڻ فرمائي ٿي پاڻ فرمائي ٿو ته اهو عبدالرحيم گروڙيء جو روح هيو. ابا ٿورو توهان ويجها ٿيو. پوء هتي ماڻهو ويچارا سيء ۾ بيٺا آهن. ويجها ٿيو، ويجها ٿيو، مان هي ابوالاسود واري ڳالهه ڪيان ته پوء توهان مان هٿ ڪڍو. ويجها ٿيو ته. هليا ته اتي ٿي ڇو صفا ائين قابو ٿي ويو آهين ڇا؟ نوجوان اٿي ئي ڪونه ٿا سگهن، سڀ گيسيون ٿا ڏين. ماشاءالله، ماشاءالله. اڳتي ٿيو بابا اڳتي ٿيندا اچو پويان همراهه ويچارا سيء ۾ بيٺا آهن سيء ڏسو ڪيڏو آ اڳتي ٿيو بابا سخاوت ڪيو هلندا اچو مان توهان جي لاء ويٺو آهيان توهان پوئتي پيا ڏسو ويجها ٿيندا اچو سڀئي شاباش شاباش الله سائين توهان کي خوش رکي آباد رکي ابا جيڪي بيٺل آهيو سي اندر ويهي رهو سيء لڳو پيو آ يار پڙهو صلي الله عليڪ يا. وسلم عليڪ يا حبيب الله محبت سان پڙهو صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. مڙيو ڪو نه پهتو ان مڙهيء وٽ صبح جو ٽائيم ٿيو جيء جو. ڪشتو اٿندو هو، جيئن ڪشتو اٿيو، تيئن پنهنجي جتي لاهي جتيء کي چيائين، هونء به گهڻي خدمت ڪئي ٿي، پر منهنجي پير به پوندين ها، منهنجي پيرن جي خدمت تو گهڻي ڪئي آ، حضرت مخدوم عبدالرحيم گروڙي رحمة الله عليه فرمايو، پر اڄ تون رسول الله جي دين جي خدمت ڪر، ان ڪشتي کي اٿڻ نه ڏجان. بس ڪشتو اٿي.